دوستو اڄ هڪ نئين پروگرام سنڌ جي سرهاڻ ۾ اسان اوهان سان گڏ حاضر آهيون اڄ اسان وٽ زميندار الله داد ۽ ان جا ٻه سپوٽ فرزند اسان وٽ هن اڄ جي اسان جي هن پروگرام ۾ مهمان طور شريڪ ٿي رهيا آهن هونء ته دنيا ۾ زمينون اٺ گهوڙا ٻڪريون رڍون جام آهن پر هن سنهي زميندار وٽ ڪجهه به ڪونه آهي سواء ان جي ٻن پٽن جي هاڻي اسان انهن کي گهرائينداسين ناظرين ته زميندار الله داد ان جو پٽ ولي داد ۽ ان جو پٽ جيڪو آهي پروگرام ۾ مهمان طور شريڪ ٿيندا اچن پيا ناظرين توهان جي تاڙين جي گونج ۾ اسان جا اڄ جا مهمان. السلام عليڪم. وعليڪم السلام دادا اچو بابا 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 اچو ويو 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 اچو هن ڪرسي تي اوهان مٽي اچو ادا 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 اچو ويو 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 السلام عليڪم. وعليڪم السلام ويو ويو. خوش آهيو زور ٿيا. مهرباني. بابا زور خوش خير. خير دادا طبيعتون ڪيئن خوش آهيو. شڪر الله جو ٺيڪ آهيون. اوهان خوش آهيو. الله جا ڪرم. جي سائين ٺيڪ ڪيون ابا. مهربانيون اوهان جون جو اوهان پنهنجو قيمتي ٽائيم ڪڍي اسان کي پنج منٽ اسان جي پروگرام لاء ڏنا اوهان جون سائين وڏيون مهربانيون هاڻي اسان انٽرويو شروع ٿا ڪريون پروگرام ۾ اوهان دادا اڄ اسان جو اوهان کان پهريون سوال آهي ته اوهان وٽ ڪيتري زمين آهي ڪيترو چوپايو مال آهي اسان کي ٻڌايو. بابا زمين الله جي گهڻي پئي هئي مون جي نالي هڪ پنج روپئي جي. اڇا. ڇوڪرا نڀاڳا آهن سمجهين ٿو. انڪم سپورٽ وارا پئسا مليا ته به ڇوڪرو وڏو جيڪو زور يا ضد ڪري وٺي مون کان وڃي موبائل وٺ سائين ڪو هيڏانهن هوڏانهن ڪري وٺ روپيو به پرايو ڪونه. نه اوهان وٽ ڍڳيون يا مينهيون يا ڪا شيء ڪونهي بابا. بابا شڪر هي چوپايو مال اسان وٽ ته ڪونهي زمين تي اهو وڃي پورائين اسين اتان کان کير منهنجو ڇوڪرو وڏو جيڪو اهي اهو کير ڏيو اچي زمين اهو مال وارا ماڻهو ڪاري چانهه پيئندا آهن اسين کير واري پيئندا آهيون شڪر الله جو اهو اسان جو ڪردار اهي ڇوڪرو سٺو اهي اسان جو اهڙا ڪم ڪندو اهي. معنيٰ چورئي جي کير مان ميٽوڙي چانهه پيئندا آهيو. هائل اهڙي لاجواب نه ڪو پئسو ڏيڻو نه پائي. واه واه واقعي. بس پيو ويٺا آهيون. چاچا اوهان ڪڏهن معنيٰ لولو لولي تي رکي کاڌو آهي؟ بابا اڳي ته شڪر هو ڪجهه نه ڪجهه ٽڪر ڦڪو ملندو پيو پر پٽ اهي جيڪي ٿيا آهن نه تنهن کان پوء مون کي ته ڪو چڪ به ڪونه پيو ملي پوء الاء خبر ڪٿان به مليو پيا کائون ٻيو ڇا ڪريون ٻيو حڪومت اهڙي جهڙو ايترو ئي اٽو ڀتو اهڙو مهانگو ڪيو اتي پڄون ڪونه ٿا هي ڇوڪري ويچارو کير وير جو به چورايو کڻي ٻه ٽا پئسا آهن اهو به کڻيو وڃي اهو ڪم لڳو پيو آهي بس. چاچا اوهان کي اوهان جي ٻنهي فرزندن مان ڪنهن تي گهڻو ناز آهي؟ ناز هاڻ ڇا هوندو بابا هن کي ڪا ٽڪري ڪونه ٿي ملي ڇا جي ناز نڀاڳا آهن هاڻ ڇا جا ناز هوندا آهن هتي جيڪو اڙي نڀاڳا مون ڳوٺ جو بڙا مٿي وڳي هاڻ ڇا تون منهنجي اڳيان اڳيان پرو چاچا صبر ڪر صبر ڪر هينئر پروگرام دنيا لائيو هلي پيو لائيو دنيا بابا معاف ڪيو بابا معاف عادت ڪري پيو هي عادت بس دنيا ڏسي پئي دادا مون کي بابا معاف انٽرويو ڏيو ڇڏيو نڀاڳا ڇورا معنيٰ اوهان کي اوهان جي وڏي پٽ تي معنيٰ فخر آهي. بابا ڪهڙا فخر هوندا سڄو ڏينهن موبائل ۾ هڻ هڻا هڻ هڻا نه اٽي آڻڻ جي ڀتي آڻڻ جي يڪو هڻ هڻا نڀاڳا پال جا نڀاڳا آهن آئون ڇا ڪريان هن کي موبائل چٽ چٽ موبائل ۾ قابو لڳا پيا آهن ۽ اسان جو چيو ته ٺپ ڪونه ٿا ڪن هي پنهنجي حڪومت ٺاهيو ويٺا آهن اسين بابا سچو هي سچو هي ۽ اسين لک لعنت هجي. چيو ڇا بابا. بابا مون جو هاڻي دادا توکان اهو سوال آهي ته تو پنهنجي ٻنهي پٽن کي تعليم ڏني آهي؟ اولاد لاء ڇا ڪريون چوريون ڪيونسون هيڏانهن هوڏانهن ڪياسون پڙهائي نه سگهياسون ۽ بس اهو ڪم لڳو پيو اڄ پئي اهو ئي ڪم پيو هلي پيو. زميندار الله داد توهان نالي جا زميندار آهيو پر اوهان کي ڪڏهن سڃائيء جيڪا اوهان ڏي ان فائدو ڏنو آهي؟ ۽ فائدو اهو ئي ڏنو هيس مٽ ته سڃائي هئي ڳوٺ کي ٽانڊو جڏهن لڳو کامي ويا سڀئي سڀئي تڏهن نچيس سٺو سمجهيس تڏهن مون کي خوشي ٿي وئي مون جهڙا ٿيا. معنيٰ ماڻهن جا گهر پئي سڙيا تو خوشيون مليون. بابا مون جهڙا ٿيا تڏهن ته خوشيون ٿيون نه بابا تڏهن خوشيون ٿيون. اڄ سچ چيو سچ بابا ڪيئن. معنيٰ تون هاڻي اوهان جي جيڪي ٻه پٽ آهن هي وڏو آ ولي داد هن جي شادي ٿيل آهي يا نه؟ اڙي شاديء جو پروگرام لڳو پيو خوشيون لڳيون پيون آهن ۽ ڇوڪري کي چوان ٿو ته تون ڪمائي وڃي ته شادي ڪريان مر موهه پيو ئي آئون منهنجا پويان ڏينهن هن پويان ۽ آئون هن جا موڙ اکين سان ڏسي پوء مران. مون کي ڀاء پرڻائي وڃ مهرباني ڪري تون مري ويندين پوء ڪير هيء وڏو ڀاء پرڻجي هي بابا آئون شادي ڪندس پر منهنجي هڪڙي شرط آهي شادي ان شرط تي ڪندس جيڪو ڀت ڪندين نه ان ۾ توکي دعوت ڪونه ڏيندس. ڇو ڇو ها توکي. بابا کي دعوت نه ڏيندي شادي ڪيئن ڏيندي. بابا تو شادي ڪئي تڏهن مون کي دعوت ڏني هئي. تون تڏهن پيدا ئي ڪونه هئين پوء آئون ڇا جو تنهنجو ڀت ڪريان ڀلا ڇا جو بابا مارين ٿو مارين ٿو. بابا مارين ٿو وڏي ڀاء کي اري بابا تون به ماٺ ڪر ڇڏيو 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 تون ماٺ ڪر هڪ اڳيان مائٽ جي اڳيان بي حرمتي ڪرڻي ٻيو وري تنهنجو. اڳيون زمانو ڀلو هو يا هينئر ڪو اڳي پراڻيون رانديون هيون ديسي کاڌا هئا اهو زمانو ڀلو هو يا هينئر ڪو زمانو؟ بابا اهو زمانو ڀلو هو رانديون پراڻيون هونديون هيون هاڻ ته اهي ڏنڊا کڻيو پيا هلن الائي ڪهڙيون اسان کي ته سمجهه به ڳالهه ڪونه ٿي اچي. اڳي ڪهڙيون رانديون هيون پراڻي زماني ۾؟ ملاکڙا ڪندا هئا، ٻلاڙا ڪندا هئا، هيڏريون روندا هئا، گابڙيون روندا هئا، دريون روندا هئا، سچا کاڌا هئا. بابا هي ته ڪوڙ پيا ڪن اڄوڪي دور ۽ اڳئين دور ۾ فرق ڪو پاڻ ڏٺو ڪونه هو اڄڪلهه موبائل جو دور نوجوانن جو ٽيلنٽ سمون ڀلي ادا وڏي مون سان گڏ نچي بابا نچي ڏسي ته پراڻي دور جي ديسي کاڌي پوء ته ۾ خبر ٿي وڃي مون کان ها ها بابا ها نچ ته خبر پئي. جهمر ڏس ۽ جهمر ڏس جهمر ڏس ۽ جهمر ڏس ٻارن وانگي ٿو ٺينگ ٽپا ڏي ٻارن وانگي ٿو ٺينگ ٽپا ڏي پوڙهي جو هوڏي حشر ڏس جهمر ڏس ۽ جهمر ڏس جهمر ڏس ۽ جهمر ڏس ٻارن وانگي ٿو ٺينگ ٽپا ڏي ٻارن ٿورا ته وانگي ٿو گش ٺينگ ٿي ويا ٽپا ڏي واقعي پوڙهي جو هوڏي واقعي حشر ڏس پراڻي جهمر زماني جو ڏس ۽ پهلوان جهمر واهه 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 بابا چاچو کٽي ويو نچڻ ۾ واهه واهه. بابا واقعي پراڻو دور ڀلو هو ديسي کاڌو. ويو ويو بابا ويو. واقعي اڳي ديسي کانا هئا واقعي. بابا ڪڏهن کاڌو کائي ڊرو ڪيو معنی هيئن. بابا ڍو ته ڪونه ڪيو ائين جانچيندا پيا آهيون ڪٿي ڪو کٿ منهن ڪنهن جو ٿئي يا ڪو ڀت ٿئي يا ڪو خيرات ڪرين انهي جو اهو تڏهن ڪو کائي ٺهيون ته ڀلي باقي اسين ائين سمجهندا نه آهيون. اوهان کي دعوت ڪونه ڏيندا آهن ماڻهو. دعوت سائين ڪير سائين نينڊ کان سوا بابا نينڊ ڏي ڪونه ڇا نينڊ هجي ته ٻه بابا ٽي چڪر ڏي اسان کي ڪونه اسين نينڊ سان ماڻهو ٻڌو ۽ ٻه ٽي چڪر اڌي وڏي ڪڏهن کان موتڙا به لڳا اٿو. نه موت واهه اهو نه پڇ ماڻهو وٽ وڊيو ڀريل هوندو ڏسي لاهجان اسان کي جيڪا حالت اسان جي بابا جي ڪري ٿي. اسين معنيٰ نيت ڏيندي ئي ڪنه ائين ماڻهو ائين هڻي ڀينگ ڪري مون جي وري بابا ڊوٽي اها رکي آهي معنيٰ ڪٿي ڪانڌيء پو ٿئي يا ڀت ٿئي معنيٰ ڪي کير چورائڻ واري ڊوٽي معنيٰ جتي معنيٰ ڀت ٿئي نه اتي اسين بابا پاڻ هلي لانگهو ڪڍي ويهي رهندا آهيون. هاڻي تون پروگرام جي آخر ۾ قوم کي ڪهڙو پيغام ڏيڻ چاهين ٿو؟ آئون قوم کي اهو پيغام ڏيان ٿو ته اٽو ڀتو هونء به ڪونه ٿو ملي، پنن سڀ مون جهڙا ٿي ويا. نالي الله جي ڏي وڃ او بندا. سڀ هڪ جهڙا ٿي ويا. واھ بابا واھ اڄ حق جي ڳالهه ڪري ڇڏي. نصيحتون اسان کي ڪري ڪري هن حد تي پهچايا. واھ سڄي بابا قوم اڄ پنڻ سڄي سان امير ٿي قوم وئي. کي. امير ٿي ويندا بابا نه ڪو رت قرض برض لهي معنيٰ ترقي ترقي ڪري ايندا. ٻه ورد ئي اهڙا آهن معنيٰ جهٽ معنيٰ انسان کي امير ڪري ڇڏيندا. ڪهڙا؟ نالي الله جي ڏي وڃ او بندا. واھ بابا واھ اڄ ته مهربانيون ناظرين اهو اسان جو اڄ جو پروگرام سنڌ جي سرهاڻ ڪيئن لڳي اگر پسند آيو هجي ته ويڊيو کي لائيڪ ڪريو ۽ چينل کي سبسڪرائيب ڪريو. يس. اسان جي چينل کي لائيڪ ڪريو ۽ فالو ڪيو ۽ بيل آئيڪ بٽڻ کي دٻايو ته جيئن اسان جي هر نئين ايندڙ ويڊيو پهچي سگهي ڇو ته اسان سان گڏ هاڻ هر ويڊيو ۾ هوندو هي مهمان الله فن نه وساريندا فني ويڊيو وٿ ڪامران ملاح. ته پوء لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو ۽ بنجي وڃو اسان جا فالوورز. خدا حافظ الله نگهبان.